بیہقی شریف وچ آندے، نبی سئیں مکے چوں ہجرت کر کے مدینے لڳے ڳئے۔ تے ہک بی بی مکے دے وچ ٻکریاں چریندی ہئی، بالکل تنگ دست ہئی، ٻکریاں چراوݨ والی بی بی ہئی۔ مائی دا سارا خاندان کافر بے ایمان، پر بی بی محمد دا کلمہ پڑھدی ہئی صلی اللہ علیہ وسلم۔ روایت چ آندے، بی بی ٻکریاں چراوے، آکھو کلمے دا ورد وی فرماوے۔ مائی شام کوں جو ٻکریاں ولا کے آندے، ابا کافر، ماں کافر، بھرا کافر، گھر والے نندر کریندے ہن۔ او بی بی ساری رات نبی دے کلمے دا ورد کریندی ہئی، ساری رات آکھو نبی دی محبت وچ جگارا۔ اللہ عشق مصطفیٰ عطا کرے۔ پیر حاجی شاہ آہدا ہوندا، آہدا عشق دی منزل دور توں دور ہے، توں متاں سمجھیں او ہے، نہ سرحد، نہ لین سدھی، نہ میل اتھاں نہ کوہ۔ کئی اݨ سونہے رل موئے بر وچ، اتھاں لاشاں دا انبوہ ہے۔ یاد نبھے فرمان فریدی، عشق نہیں سر روہ۔ مائی عاشق مصطفیٰ ہے۔ اختصار نال عرض ہے، نبی سئیں جݙݨ ہجرت کر کے چلے ڳئے، بی بی جو شام کوں ٻکریاں ولا تے آئی، مائی ݙٹھا مکے دا شہر اداس ہے، مکے دیاں ڳلیاں پریشان ہن۔ بی بی آکھیا، اڄ میکوں شہر اوپرا لڳدے۔ لوکاں آکھیا، بی بی، شہر کوں وساوݨ والا محمد اڄ ٹر ڳئے صلی اللہ علیہ وسلم۔ مائی اڄ تک کلمہ ظاہر نہ کیتا ہا، لیکن اڄ بی بی سارے کنبے قبیلے کوں کٹھا کیتا، ابے کوں سݙایوس، بھراواں کوں سݙوایوس، سارے قبیلے کوں جمع کر کے بی بی آکھیا، اڄ میݙا اعلان سݨو، اڄ تک میں کلمہ لکایا ہویا ہا، اپݨا ایمان چھپایا ہویا ہا۔ بی بی آکھیا، اڄ گواہ بݨ ونڄو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بی بی آکھیا، اڄ میں ظاہر پئی کرینی ہاں جو میں اپݨے نبی اتے ایمان گھن آئی ہم، تے میں اڄ تک ظاہر نہیں کیتا۔ اڄ میݙا نبی مکے چوں ٹر ڳئے، اڄ میݙا اعلان ایہو ہے جو میں مسلمان وی ہاں تے میں محمد دی غلام وی ہاں۔ اچا آکھو سبحان اللہ۔ پیو آنے کڈھے، پیو دھی کوں آکھیا، خبردار، میں دھی کوئی نہ بݨیساں۔ اوں آکھیا، ابا توڑے دھی نہ بݨا، میں ول وی کلمہ نہ چھوڑیساں۔ ماں آکھیا، متھے نہ لسائیں۔ بھراواں آکھیا، خبردار، بھیݨ دا رشتہ ختم۔ کنبہ قبیلہ ٻولیا، خبردار، تیݙے نال رشتہ تروڑ ݙیسوں۔ بی بی آکھیا، سݨ گھنو، میں ساریاں نال رشتہ تروڑیساں، پر محمد دا دامن کݙاہیں نہ چھڑیساں۔ اچا آکھو سبحان اللہ۔ مائی آکھیا، جو مرضی آوے کرو۔ آہدی اے کراں کیویں دل توں وسارا محمد، نہیں چلدا تیں بن گزارا محمد۔ بی بی آکھیا، تہاݙے کولوں بغیر گزارا چل سڳدے، اوں کولوں بغیر گزارا کائے نہیں۔ بھرا وکھرے گھن ڳئے، انہاں آکھیا، بھیݨ کوں آکھیونے ہوش کر، سارے چھوڑ ڳئے۔ زندگی دا سفر لمبا ہے۔ ہک پتر ای، شوہر تیݙا مر ڳئے، بیوہ ہے۔ عقل کر، سیاݨی تھی۔ بی بی آکھیا، میݙی 100 دی ہکا ہے، جو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اُجالا پووی تاں انہاں دھرتی کوں ہی ایٹھے کوں گواہ بݨا۔ آکھو، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ کیا چاہیے، فضل رب العلا اور۔ مختصر اے، مائی مکے چوں ہجرت کر کے مدینے دو ٹر پئی۔ برادری آکھیا، ونڄ جیݙے ڳیا تیݙا نبی، ونڄ اونہیں۔ ساݙے نال تیݙا تعلق ہی ختم، رشتہ ہی ختم، برادری ختم۔ مائی آکھیا، بس تہاݙے نال میݙا سارا تعلق مک ڳیا، میں اپݨے محمد دو ویساں۔ اچا آکھو صلی اللہ علیہ وسلم۔ بی بی the ہکو پتر ہئی، لونیاں دا جیکوں آہدے اکلوتا۔ پتر کوں نال لایوس۔ فرمایا، مکے توں مدینے سفر فرمایوس۔ تے دعا کر شالا مدینے دا سفر ہر ہک کوں، کیونکہ ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا۔ کوئی قسمت والا بݨدا ہے، آکھو مہمان مدینے والے۔ قسمت والا۔ مائی ٹر پئی ہے پتر نال۔ اتھیں مولانا محمد یار ڳڑھی آلا آہدا ہوندا، سکھ سیجھ دیاں نندراں ڳیاں، سانول سدھایا کیا کراں۔ لائق نہ ہم دیدار دے، پر دیدیں پھسایا کیا کراں۔ لائق نہ ہم۔ اوݙوں تتی ہوا چلے، انوں لو چلے، گرمی سخت ستاوے۔ آکھو عاشقہ بی بی مکے توں مدینے۔ سݨدے ٻیٹھے ہو تاں سبحان اللہ آکھو۔ سݨو، جلے بی بی مدینہ شریف اپڑی ہے، سید المرسلین یاراں کوں فرمایا، صحابہ، آؤ ذرا استقبال کریں۔ کون ہے خوش نصیب؟ تیݙے نبی فرمایا، سارے رشتے تروڑی آندی ہے، میں محمد دا رشتہ جوڑی آندی۔ ساری برادری نال کنکشن مکائی آندی ہے، میݙی محبت دا چراغ جلائی۔ بی بی مکے توں مدینے پہنچی۔ بیہقی شریف وچ آندے، پتر کتنے ہن اس؟ اچا ٻولو، سارے الاؤ۔ ہکو پتر۔ اللہ دی قدرت، مائی ٻاہر ڳئی اپݨی محنت مزدوری واسطے، تے بی بی دے ہکے پتر تے موت آ ڳئی۔ پتر مر پیوس۔ صحابہ آکھیا، کملی والا، جیڑھی بی بی مکے توں مدینے آئی ہئی، پتر نال گھن کے آئی۔ اللہ دی مرضی، اڄ مائی دا پتر مکلاوے مکلا ڳئے، بی بی the لونیاں دا پتر وصال فرما۔ اللہ دے نبی فرمایا، جلدی اوندی ماں کوں سݙو۔ ماں سݙی ڳئی اے۔ نبی سئیں رحمت والا ہتھ بی بی دے سر تے رکھے۔ فرمائے نے، میݙی دھی، جیویں فاطمۃ الزہرا میݙی دھی اے، توں وی میں محمد دی دھی اے۔ اللہ دی مرضی، ہکو پتر آوی۔ نبی فرمایا، تیݙا پتر مر ڳئے، ہݨ اجازت ݙے، اونکوں غسل وی ݙیواؤں، کفن وی پواؤں، تے میں خود کرم کریساں، تیݙے ٻچڑے دا جنازہ میں محمد آپ پڑھیساں۔ اچا آکھو سبحان۔ اجازت ݙے۔ سݨے ایں عاشقہ بی بی the عقیدہ۔ مائی آکھیا، کملی والا، نہ اجازت ݙیساں غسل دی، نہ اجازت کفن پواوݨ دی، نہ اجازت جنازہ کراوݨ دی، تے نمھی ݙیندی اجازت قبر دفناوݨ دی۔ او بی بی کیا کریسیں؟ شریعت دا حکم ہے۔ آہدی، کملی والا، منت لا چا، میݙا مویا ٻچڑا جیوا۔ اچا آکھو سبحان۔ آکھوس، میکوں طعنیاں کنوں بچا چا، سارا کنبہ قبیلہ کافر ہے۔ پتہ لڳسی مکے دے وچ جو پتر لونڈیاں دا مر ڳیس۔ دشمن طعنے ݙیسن، محمد دو ڳیوں پتر مرایو۔ آکھیوس، منت لا، دشمناں کوں نہ کھلوا۔ کملی والا، مہربانی فرما چا، میݙا مویا ٻچڑا۔ مائی، تیݙا پتر عمر کھٹا کے مویا پئے، زندگی پوری کر کے مویا پئے۔ موئے کݙݨ جیون، اذا جاء اجلہم لا یستأخرون ساعۃ ولا یستقدمون۔ عمر پوری تھی ڳئی ہے۔ نبی سئیں کوں آہدی، انہاں کوں سݨواؤ جیڑھے تہاݙا شان نہ ڄاݨدے ہوون۔ میں ڄاݨنی آں۔ بی بی آہدی، جے لتھا سجھ ولا سڳدے۔ اچا آکھو سبحان۔ مائی آہدی، لتھا سجھ ولا سڳدے، چندر دے ݙو ٹکڑے کر کے ولدا بݨا سڳدے، پنج پا اٹا 1500 کوں کھوا سڳدیں، جابر دے ٻالاں دی موئی ہوئی جوڑی جیوا۔ جے ابو جہل دی مٹھ اچ ٻڈھڑی آکھیا، پتھراں کوں کلمے پڑھا سڳدیں، محمد میݙا مویا ای توں جیوا۔ بی بی آکھیا، انہیں تاں جان ہی کوئی نہ آئی پتھراں اچ۔ جے بے جان، بے زبان پتھراں توں کلمہ پڑھا سڳدیں، میݙا مویا نہیں جی؟ اچا آکھو سبحان اللہ۔ مولانا شاہ رضا فرمیندے، کون دیتا ہے لینے کو منہ چاہیے اور کون دیتا ہے دینے کو منہ چاہیے۔ اوئے ݙیوݨ والا ہی سبحان اللہ، پر گھنݨ والا ہی تاں ہووے۔ اللہ بخش صاحب، ٻڈھڑی آئی غوث بہاؤالدین دے دربار وچ۔ میں پڑھاں ٻیٹھا تے پتر چاتی ودی آئی بیمار۔ بہاول حق کول آئی، آکھے، سئیں میݙا پتر بیمار ہے تے تہاݙے کول آئی ہاں، کوئی دم کرو۔ فرمائے نے، بی بی کپڑا ہٹا۔ مائی جو کپڑا ہٹایا، انا للہ و انا الیہ راجعون، ٻال مویا پیا۔ بہاول حق آکھیا، بی بی، بیماراں دے علاج کریندن، مویاں دا علاج کݙݨ؟ میݙے کول تاں مویا گھن آئی ہیں، واپس لے جا۔ مائی روندی ہوئی واپس مڑی تے اڳوں شاہ رکن عالم کھڑا۔ رکن الدین دا ہئی ٻلپݨ۔ اڳوں بھڄدے ول آئے، فرمائے نے، ٻڈھڑی، ساݙے دربار اچ تاں لوگ روندے آندن تے کھلدے ویندن، توں کھلدی ہوئی آئی ہیں تے روندی ہوئی ویندی پئی، ڳالھ کیا ہے؟ اوں آکھیا، وے رکن الدین آ، جیندا پتر بیمار گھن آئی ہم، مویا گھدی وینی آں، تیݙے ݙاݙے کول آئی ہم، دم کر۔ ݙٹھے نے، فرمائے نے، ٻال مر ڳئے۔ تے موئے دا کیہاں علاج تے دم کریجے؟ میں تاں ایں واسطے روندی وینی آں جو ایں دربار توں تاں وݙے وݙے پریشان لوگ آندن تے خوش تھیندے۔ تے رکن الدین فرما، بی بی، اڄݨ ودی تے ساݙی حویلی اچ۔ اچا آکھو۔ فرمائے نے، اڄݨ ودی تے ساݙے ویڑھے اچ، کوئی لڳی تھوڑی ڳئی ہے۔ نہ رو، تیݙا پتر مویا نہیں، جیندا ہے۔ اوں آکھیا، کپڑا لہا ݙے ݙٹھے۔ فرمایا نے، کون آدھے مویا پئے؟ رکن الدین جو چادر لہائی ہے، ٻال کھلدا پیا۔ اچا آکھو سبحان اللہ۔ خلیفے سارے بھڄ ڳئے، قبلہ آؤ اپݨے پوترے کوں ݙیکھو۔ فرمایا نے، رکن الدین آ، اے کیا؟ پتر ایویں نہیں کریندا، طریقت دے خلاف ہے، شریعت دے خلاف ہے۔ فرمایا نے، ݙاݙا، طریقت کوں آکھو اپݨا رستہ تبدیل کر گھنے۔ میں برداشت نہیں کریندا جو ساݙے دربار وچ لوگ کھلدے ہوئے آون تے روندے ہوئے ونڄن۔ فرمایا، طریقت، شریعت، معرفت اپݨا راہ بدل گھنے، رکن الدین کݙاہیں نہ بدل۔ اچا آکھو سبحان اللہ۔ اچھا، میں پڑھاں ٻیٹھا، ہک ٻئی بی بی آئی۔ بہاؤالدین کوں آکھیا، دعا منگو، اولاد کائنی۔ آپ مراقبہ کیتا، فرمایا، بی بی، میں عرش تے ݙٹھے، تیݙی مقدر اچ خدا پتر لکھیا ہی کائنی۔ مائی واپس ولی، رکن الدین اڳوں ول آئے۔ بی بی، کیا ڳالھ ہے؟ او آکھیا، تیݙے ݙاݙے کول ڳئی ہم، پتر واسطے دعا منگواواں، انہاں مراقبہ کیتے، او آہدن، اللہ لکھی کائنی۔ انہاں فرمایا، سبق تیکوں میں ݙسینا، میݙے ݙاݙے کوں آکھ، لکھی آئی ہووے ہا تاں تیݙے کول آواں؟ اے ساری دنیا تیرے کول آندی ہے۔ لکھی ہوئی ہووے ہا تے گھر ٻیٹھی کوں ملے ہا۔ میں ایں واسطے آئی ہاں جو لکھی ہوئی کوئی نہیں، توں لکھوا ݙے۔ مائی واپس آئی، بہاؤالدین دعا منگو، اللہ پتر ݙیوے۔ فرمایا، بی بی، تیکوں نہیں آکھیا لکھی ہوئی کائنی؟ بی بی آکھیا، لکھی ہوئی ہووے ہا تے تہاݙے کول آواں؟ آپ کھل پئے، فرمائے نے، اے ڳل تیری نہیں، اے تیرا سوال نہیں، کوئی رستے چ استاد مل پئے، اوں سبق پکوائے تیکوں۔ میں پیا آہدم، کون دیتا ہے، لینے کو منہ چاہیے۔ منگݨ والا ڈھنگی ہووے۔ اوں بی بی ساݙے نبی کوں آکھیا، کملی والا، میکوں جو آہدے وے جنازہ تے غسل، میݙے دشمناں کوں راضی کریسو؟ ہرگز اجازت نہ ݙیساں، منت لا چا میݙا مویا۔ نبی وی دعا دے ہتھ چاتے۔ بیہقی شریف وچ آندے، اڄݨ دعا منگیندی پئی ہئی، مائی دا مویا ہویا ٻال کلمہ پڑھ اٹھی ٻیٹھا۔ تے آہدی ویندی، مل گئے مصطفیٰ اور فضل رب العلا اور۔ انہاں لفظاں دے ختم، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماون۔